شپىيون قىلدى. ئۇنىڭ يازغان مەكتۇپلىرى ھېلى كونسۇلخانىغا، ھېلى ئىككى بالا بار ئۇيغۇرلىرىدىن. ئەنۋەرجان، كېرەم راخمان دەيدىغان. شۇنىڭ قولىغا چۈشۈپ قېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئەمدى بۇنى، شۇنىڭدىن كېيىن ئەمدى بۇ كىرىپ چۈشۈپ قالغاندىن كېيىن ئەمدى بىزنىڭ رىزا پاشا مەشەدىيىتى ھېلىقى بومبىلارنى، ھېلىقى ئافغانىستاندىكى بومبىنى دېمىزلاش يەردە كۆمگەن، شۇنىڭغا كەتكەن ئۇ ئادەم. شۇنىڭ بىلەن ۋاي مۇشۇنداق ئىكەن دېدى. ئۇ يەردىن ئەمدى خىتاي ئەكېتىپ بۇنى مالايشىيا، ئۇ يەر، بۇ يەرگە سالىدىكەن. بىر خىتاي ياپونىيەگە بېرىپ، ئاشۇ ئەنچەن بۇ دېيىشىدىغان خىتاي. ياپونىيەدە مەن قالسام مۇشۇ يەردە مەن دەپ، نېمە قىپتىكەن، نېمە قىلىسەن، نېمە خىزمەت كۆرسىتىسەن بىزگە؟ نېمە ئىشىڭ بار دېگەندىكىن، سەن ئاشۇ ئەنچەن بۇدا ئىشلەپتىكەنسەن، شۇنىڭ سىرلىرىنى بىزگە تۆكەمسەن دېسە، تۆكىمەن دەپ، شۇنى ئۇنىڭ ئىمىنجان ئۇنىڭ ئىسمى. ئاشۇ ئىمىنجان دېگەندە تۈركىيەگە ئەۋەتكەن بىز. بېرىپ ئەمدى مەن ئۆزۈمنى ئىشەندۈردۈم دەپ، شۇ يەردە بىزنىڭ خىزمىتىمىزنى قىلدى. ئۇ يەردىن ئالمۇتىغا ئەۋەتتۇق، سودىگەر ھېسابىدا مال بېرىپ. ئۇ يەردە ئىش قىلدى، ئۇ يەردە نېمە قىلدى، شۇ ئالمۇتىدا بىزنىڭ يەردىكى بالىلار، كۆرگەن بالىلار بار ئىدى. شۇنى كۆرۈپ ئەمدى بۈگۈن ئۇرۇپ نېمە قىلاي دەپ، نەچچە بالا چىقىپ تازا ئۇرۇپ دەسسەپ، ئاشۇ بىر ئېرىقنىڭ ئىچىگە تاشلىۋېتىپتىكەن، بۇ يەنە جېنى قاتتىق ئىكەن. ئۆمىلەپ چىقىپ، كونسۇلغا بېرىپ، يەنە كونسۇل ئەكېتىپتۇ. يەنە قۇتۇلۇپ قاپتۇ. شۇنى نەدە، مالايشىياگە ئەۋەتىپ تۇرىدىكەن. شۇ ئىمىنجان دېگەن بىر ئايال بىلەن ئەربىستاندا بىر نېمىسى بار، تۇغقىنى بار ئايالكەن. شۇ ئايال نېمىگە چۈشسە، مەدە بىر ئۆيدە بىر ئايال، ئەربىستاندا ئېرى بار بىر ئايال، مېنىڭ ئۆيۈمگە چۈشۈڭ دەپتىكەن، ئۇ يەرگە كەلسە ئايال يوق. قانداق قىلىمىز دېسە، شۇ سۇلتان مەھمۇت دېگەن ئادەمگە بېرىڭلار، سىلەر ياتىدىغان يېرىڭنى تېپىپ بېرىڭ دېسە، شۇ ئايال قوشۇلۇۋاپتىكەن، شۇ ئىمىنجان دېگەن ھايۋانغا. تۈركىيەگە مەن بىللە ماڭاي دېدى. مۇشۇ يەرگە كەلدى. شۇ ئوقۇيمەن مەن، خىتاي ئاق قىلىپ كەتتى، كۆك قىلىپ كەتتى دەپ، شۇڭا ماقۇل دەپ، ئوقۇشقا ئورۇنلاشتۇرايلى دەپ، ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتىنىڭ نېمىسى بار ئەمدى، شاۋجاڭ. ۋاقتىدا ھېلىقى تۈرك تىلىنى ئۆگىنىدىغان مەكتەپ بار، ئۇنىڭغا كېيىن پۇللۇق قىلىۋەتتى. ئەمدى شۇنى ئەمدى پۇلسىز قىلىدىغانغا شۇ رېكتور ئەمدى تەستىقلىسا، ئۇ قىلالايدۇ، قالغانلىرى قىلالمايدۇ. شۇ يەرگە كېلىپ، ئەكىرىپ قويسام، رېكتورنىڭ ئىچىدە ھازىر بىر مېھمان بار ھازىر. شۇ چىققاندىن كېيىن سىلى بىلەن كۆرۈشىدۇ دېدى. بىردەمدىن كېيىن ئۇ شاۋجاڭ چىقتى ئەمدى. شاۋجاڭ دېگەن بۇ مۇشۇ ۋالىي دەرىجىلىك، مىنىستىر دەرىجىلىك بولدى بۇ. ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتىدا 40 مىڭ، 50 مىڭ كىشىلىك ئادەم بار يەنى بۇ. چىقىپ شۇنىڭغا ما بالا ئوقۇيمەن دەپ كەپتۇ ئەمدى. بۇنىڭ ياتىدىغان يېرىمۇ يوق. ئەمدى بۇ پۇل دېسە پۇلمۇ يوق. بۇ ئاۋۋال بىر تۈركچە ئۆگەنسە مەدە مەكتەپتە. بۇنىڭدىن كېيىن بۇنى بىر ئۇنىۋېرسىتېتقا يەرلەشتۈرگەن بولساق بولىدۇ دېسەم، شۇ، ھە دەپ، ئېتىڭ نېمە؟ ئۇ بۇ دېدى، ئېتىم ماۋۇ، ئېتىم ماۋۇ دېدۇق. شۇنى لوككىدە قىلىپ قولتۇقتا بىز ئىككىمىز ئۆرە تۇرۇپ سۆزلىشىپ ئولتۇرۇۋالدى. ما ھايۋاننى قاراڭ. ما ئۆزىنىڭ چوڭ دەرىجىسىدەك ئادەم، ئاپئاق چاچ رېكتور ئۆرە تۇرىدۇ، مەن تۇرۇپ سۆزلىشىۋاتىمەن، ئولتۇرۇۋالغىن نېمە دەپ كۆزۈمنى مۇنداق قارىسام، مانداق ھايۋانلا ئىكەن-دە. شۇنىڭ بىلەن ئەمدى بۇ ئادەم تېلېفون قىلىپ، مەكتەپكە، بالىنى ئېلىڭلار. پۇلسىز، پۇل ئالماڭلار. شۇ ئاشۇنداق قىلىپ بەردى. شۇ ئوقۇۋاتقان ۋاقتىدا ئەمدى بۇ مۇشۇ ئادەم شپىيونلۇق قىلىپ، ئۇ يەر بۇ يەر توختىماي مېڭىپ يۈرۈپ، ئاخىرى ئەمدى ئىستىخبارات تۈگەپ قېلىپ، ئايداق بىر چىقىرىۋەتتى. ئەمدى مەن بىر شپىيون مۇشۇ يەردە تىرتىشىپ قالدى دائىم. شپىيون دېمەي، مەن يازغۇچى، ئۇ، مۇشۇ يەردە ئادەم بار، كەلگەنتىم دەپ، ئەمدى مېنىڭ چوڭ ئوغلۇم، ۋەي، كۆت، نېمە بار ساڭا بۇ ئىشىكتە؟ بۇ ئىشىكنىڭ قارانچۇقىمۇ سەن دەپ، بىر تىللاپ شۇنىڭ بىلەن كەتكۈزۈۋېتىپ، كېيىن ئەنقەرەدىكى بىر جەمئىيەتنىڭ چاي قاينىتىمەن دەپ ئۆيگە كىرىۋاپتۇ. ئەمدى ھازىر ھېلىقى يەتتە دانە شپىيون دەپ ئىسىملىرىنى بىراز چىقىرىپتۇ، ئۇلارنىڭ ئىسمىنى. بىرسى ئابلا، بىرسىنى ئالىمجان دەيدۇ. بىرسىنى ئابدۇلمىجىد ئەزىز دەيدۇ، بىرسىنى ھاشىم دەيدۇ، يەنە بىرسىنى مۇشۇنداق قىسىملىرىنى كۆردۈم. مۇشۇلارنى خىتاينىڭ ئەنچەن بۇ بىلەن كونسۇلغا ماتېرىيال يەتكۈزىدىغان ئادەم ئىكەن، بار بۇ يەردە. ئەمدى كېيىن ئەمدى بىز مەندىن نېمە قىلىپ قېلىپ، بولمىسا شۇ كەلگەنلا بالىنىڭ بېشىنى سىلايتتۇق-دە، ئەمدى قارىمىسا بولمايدىكەن بۇنى. بۇ خىتاي دېگەن ھارامزادە دەپ بىز ئۇ يەرگە كېلىپ، يا ئاللا، ھېلىمۇ بىر زەھەر سېلىۋەتمەپتۇ شۇنى مانا ئاستىغا دەپ، خۇدايىم بىزنى ساقلاپتۇ دېدۇق-دە. مۇشۇنداق ئىشلار. ھازىرمۇ بەك دىققەت قىلىدىكەنسىز، ھە؟ ئالدىنقى قېتىم كەلگەندە ئۆيدە بولسىڭىزمۇ ئىشىكلەرنى ئىچىدىن چىڭ تاقاپ تۇرارسىز. ھە، دىققەت قىلىپ ئەمدى ئىنساننىڭ ئۇققىلى بولمايدۇ. ھازىرمۇ ئۆزىڭىزنى خەتەر يېتىدۇ دەپ ئويلايسىز، ھە؟ ئەلۋەتتە، ئەلۋەتتە. بىز ئەمدى تەھدىت بار دېگەن گەپ ئەمدى. خىتاي مەۋجۇتكەن، ئۇ ئازاد، ئاساسلىق ئادەملەرنى يوق قىلىشقا ئۇرۇنىدۇ. ئۇ ۋاقىتتا ئىستىخبارات نېمىلىرىنى توپلايدۇ. ئەمدى شۇنىڭ ئۈچۈن ئۇنى تەھدىت ئەلۋەتتە ھېس قىلماي بولمايدۇ. مەيلى، ھەرقانچە سىزنى قوللايدىغان مەملىكەتتە تۇرسىڭىزمۇ، يەنە ئۆزىڭىزگە ھوشيار بولمىسىڭىز بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بەزى نەرسىلەردە، مەسىلەن، بەزىلەر ئىنقىلابچى بولۇپ قالىدىكەن مەلۇم بەزىلەر. كېيىن ئازراق پۇل بىر نېمە بولسا سېتىلىپ كېتىدىكەن. كېيىن يەل قويۇپ بېرىدىكەن، بەزىسى ۋاي بۇ بىز بولالامدۇق، بىز بۇ كۈچىمىز يېتەمدۇ دەپ. ھېلىقى بىزدە بىر نېمە بار. ئاشۇ بىز بۇنى ئەكسىچىلەر، شۇ خىتايلار چىقارغان سۆز بار. مىللەتچىلەر ئوق يەيدۇ، بالىلىرى پوق يەيدۇ. مىللەتچىلىكمۇ قىلماڭلار، پوقنى بالاڭلارمۇ يەپ قالمىسۇن دەيدۇ. ئاشۇنىڭ نېمىسى بۇ. بۇ خەلق ماقالىسى ئەمەس. ئاشۇ خىتاينىڭغا سېتىلغان مۇناپىقلارنىڭ چىقارغان سۆزى بۇ. مىللەتچىلەر ئوق يەيدۇ، بالىلىرى پوق يەيدۇ. شۇ ياققا كەلمەڭلار دېگەن. ئەمدى مانا شۇ ئىسرائىل، يەھۇدىيلار 1500 يىلنىڭ ئالدىدا ھەيدەپ چىقىرىلغان بۇلار مەملىكىتىدىن. قالمىغان ھېچقانداق. شۇ دۇنيانىڭ ھەممە يېرىگە تارقاپ كەتكەن خەق. تىللىرىنى ئۇنتۇپ كەتكەن خەق. شۇلار تەشكىلات قۇرۇپ، نېمە خەقكەن، ئانداق بىر-بىرىنى قوللاپ، ئاشۇنداق بىر نېمە توپلاپ، شۇنى شۇ 1500 يىلدىن كېيىن ئاستا ئاشۇ نەشەگە كىرىپ، يەر سېتىۋېلىپ، ئەرەب گوللىنى سېتىپ، جىقراق پۇل بەرسىمۇ، شۇ مانا 47-، 48-يىلى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن مانا مۇستەقىللىقنى ئېلىپ، ئاشۇ بولدى. شۇمۇ شۇ بىزگە ئوخشاش مىللەت. شۇ ئاللادىن ئۈمىد كېسىلمەسۇن. بەزىلەر بۇ 5 مىليون خىتاي بىلەن 1 مىليون بىزنىڭ بۇ ئالتە توكتەك، بۇنىڭ قانداق كۈچىمىز يېتىدۇ دەيدۇ. ئۇ سېنىڭ ئۇنداق نېمە قىلغان نېمە ئەمەس. ئەمدى قانداق قىلىسەن، بۇ قۇللۇق بىلەن مۇنداق ئۆتەمسەن؟ مەملىكەتنىڭ ھالى كۈندىن-كۈنگە خارابلىشىپ كېتىپ بارسا، ھېلى قورچاق ئەمەلداردا بۇرۇنقى ئازراق ھوقۇق بار ئىدى ئەۋۋىلىدا. ھازىر ۋاللا ئىككى پۇللۇق نېمىسى يوق. ھازىر ئاشۇ بەزى ئادەملەر كۆتۈرۈپ، باشتا كۆتەرگەن، شۇنى مەن ئويلىمىغان. بىزنىڭ تېلېۋىزيونغا چىقىرىپ سۆزلىتىپ، ئاشۇ ئابدۇكېرىم راخمان، ھېلىقى ئەخەت تۇردىلى دېگەنلىرى شۇ يازغۇچى ئەمدى بىز تونۇلدۇق دەپ. شۇ يەرگە كەلگەن بالىلار شۇلىمۇ. ئەمدى شۇلىمۇ جىق، بىزنىڭ شاگىرتلىرىمىزنىڭ نۇرغۇنلىرى بار. تۇتۇلۇپ كېتىپ، ئاشۇ كېسىلىپ كەتكەن. ئەمدى ۋاقىتى شۇ بىر يەتتە ئادەمنى ئەمدى تۇتۇپتۇ، ئەمدى ياخشى گەپ بوپتۇ بۇ، ئەمدى قالغانلىقى بىر ئاز تور كېتەر ئەمدى. دىققەت قىلىمىز. بۇرۇن مەسىلەن خىتايلار ما تەرەپكە ئۆتەلمەيتتى. ئاقساراي تەرەپكە بارماڭلار دەيتتى بىزنىڭ پۇقرالىرىغا. ئەمدى ھازىر بۇ كېيىنكى ۋاقىتتا بۇ خىتاي بىلەن بىراز تۈركىيەنىڭ ھېلىقى تىجارىي ئىشلىرى بىراز كېلىشىپ قالدى. شۇنىڭ بىلەن بىراز نېمە قىلىپ، ئەمدى داقىلىڭلار دەپ ئۇنچە-مۇنچە دەپ تۇرىدۇ ئەمدى. ئەمدى تۈرك مىللىتى، ئەمدى ما مىللەت چالغۇ توپ كەتكەنلىرىدىن باشقىلىرى. ئانا دادىسى تۈرك، مۇنداق دېدى، بىزگە ھېسداشلىق قىلىدۇ. بىز ئەشەدىن كەلگەن. بىز ئاشۇ ئالتاي تاغلىرىنىڭ ئەتراپىدا ياشايتتۇق. بىز كېلىپ قېرىنداشلىرىمىز قېلىپ قالغان بۇ يەردە، دەيدۇ ئەمدى. ئۇ ئۇزۇن يىل بىر-بىرى ئارىلاشمىغاندىن كېيىن تىلدا بەزى كىچىك پەرقلەر بولىدۇ، ئەلۋەتتە. مەن دەيمەن، قۇلاقنى قۇلاق دەيدۇ بۇلىمۇ. بۇرۇننى بۇرۇن دەيدۇ. باشنى باش دەيدۇ. قاشنى قاش دەيدۇ. قول دەيدۇ. مۇنداق يەرلەر ئوخشاش. ئەمدى پېئىللاردا بىراز پەرق بار. بەزى سۆزلەر فونېتىك جەھەتتە پەرق بار، مەسىلەن. ئۇ پەرقلەر ئەمدى ھەممە يەردە بولىدۇ. مەسىلەن، ھېلىقى بىر بىزنىڭ يۇرتتىن بىر ناھىيە بىلەن يەنە بىر ناھىيەنىڭكى مەندەك كىچىك پەرقلەر بولغاندەك. شۇ ئەمدى بىزنىڭ دەيدىغان يېرىمىز ئەمدى ئۈمىدسىزلىك بولماسلىقى كېرەك. ئۈمىدسىزلىك بۇ شەيتاننىڭ ئىشى، ئاللاغا ئىشەنمىگەنلىك بولىدۇ. ئاللانىڭ قۇدرىتى بىر كۈنى بىزگە بىر نېمە بولار دېگەن شۇ ئۈمىد بىلەن ياشايمىز ئەمدى. ئاللا رازى بولسۇن.